Silav, hur û vîdeyê me çi ye? Vîdeyê me ser meseleyê muşahidîna ye. Muşahidîna mesela ê me giya kêm bîne. Xêr e em nizanin. Em ê pirs kin ji milet. Hele yeke çi cavê me din hele ji me ye, ji YouTube e, ji mihtewa ye, ji çi ye em nizanin. Em ê pirsek bi vê rengî bikin. Bi nêrnê te bê ber em vîdeo dest pê dikin. Muşahidinê me ê YouTuber ê ne ê me tenê ê giya. Xêr muşahidinê me kêm bîne. Yani berê mesela ez yek jê mesela vîdeo di me da dixistin 7-8 hezar mere lê sêr dikir hinek hene zêde hinek hene kêm. Bû fetrake nêzîkî 7-8 vîdeo me hene hezar qut nakin. Yani hezar qut nabe. Me fehm nekirî mesela çi ye ji min e ji mihtewê min e ji ji YouTube bi xwe ye ji tatbîqê bi xwe ye em nizanin. Em ê pirs kin vê pirsê ji milet hela kam serxêne ke çi bersivê bidê û min jî pirsek bersivek cem we heye se hûn karin dibin vîdeo de talîqa de ji me re dikin ku em dest bi vîdeoyê xwe bikin. Kurdim Afrînî me, cotkarim gundî me, govendî û tembûrvan im, xwendevan û hewzan im, wele govendî û tembûrvan im, xwendevan û hewzan im, bi mal û xudan im, ez ne sîwî me. Kaka merhaba ji te re. Ahla وسهلا Çi hal? الحمد لله. Erasî wela. Ji min de mihtewê min yek ji muşahidinê me giyo kêm bîne. Ê em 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 li kê sêr dikin, mihtewê kê sêr dikin, vîdeoyê kê sêr dikin, vîdeoyê me giyo do ketine, muşahidinê giyo do ketine. Bê te bi nirînek te wek wek milet sebebê gende çi ye te bê? Kekê min tê doğru dixwaze. Em bi xwe kurmanc em ji hev hez nakin. Em naxwazin ge miletî me kurmanc em yek yekî serxin. Niko seke gul ereb wane. Ereb seke ge yekî ereb seke seke taliqê me kurmanc tê de. Seke kujin ereb seke yekî tirk seke taliqê me kurmanc bes çi sebeb e ge kurmancî me em kê bi xwe taliqê xwe ji hev re yazin nekin. Seke miletî me kurmanc bes dibînî yekî ser dikeve em dibem gênde daxin. Mesele me bi xwe hev e. Em pê bigirin doxê. Em pê bigirin doxê milo neş kurmancî me milo ge em ketin milo em xêrî xwe jî bêxînin. Nexwazin em xêrî xwe biserxînin. Biserxin. Tab tu yek jê tu ji ku ji vîdeoyê kê pir hez dike tu lê sêr dike? Wallahi keke tê doğru dixwaze ev xweş giyo hez dikim kurmanc gi ser serî Giyo mutabaa dike? E giyo mutabaa dike. Mutabaa dike lê no? Wana ya e giyo mutabaa dike bes yekî kurmanc ev bînim yani xêr iştirak iştirak ne pere pêçî xwe dike lêxe. Tu pêçî xwe lê dixe taban erê. Pêçî xwe lêxe wele lêxe pê iştirak û like. İştirak xwe lê dike. Eywa. Tu dibê tu xwe tu bi şexsiyen tu ji kê hez dike û tu kê mutabaa dike? Walla tê doğru dixwaze ca min Mehma û Husên ew xwe Mehmet Husên ê yekê. Û ê ê doketî hewne. Yani bi ser jî nakevin. Bi ser nakevin. Fam nekirî heta Mehmet Husên Mehmet Husên were te bişûr. Mehmet Husên vîdeoyên tolê çi ye? Te dibê em mutabaa dikim ne were? Tamam vîdeoyên di ê tolê TikTok ser TikTok sewrandine. Mesela ser TikTok wano ye. Muhtewek ser TikTok çêkirine. Erê çêkirine rast e. Em tekîd dikin. Tekîd dikin. Tamam. Hay Mehmet Husên. فيديو توليه چیه؟ فيديو توليه تر تيك توك اه مستقبل جيل هالايام من وراء تطبيق تيك توك. ازانم لا هوا يا هوا بس نه توليه اي بري اي بري توليه توليه كواليس سنه. كواليس والله هو این بكون من هادي حتى في فيديو عبد بي كواليس دو خسرنا باي محمد حسين دغريه بداري لا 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 دغري دخوازي حتى هم دكافن يوتيوب دارو قيت وضعي فرزاني بيش اشرو دو خسر تقريبا ايدن جي بيسيرو ما يخل حرد قصير كي طبعا دغري يعني انت متابع اذا انت متابع جرا نعم طبعا غيري محمد حسين تكياو دكي والله غيري وانا نجي اشتري دكن بس ابر ليس يرنكم فيديو جيم مثلا شو ترى مثلا ام محت... فيديو ما تولي ما سير او كري والله حاليا من هذه انت شو بيا والله مش حفله بتولي ما دوخستي انا شوش حفله ما دوخستي نو انت متابعه اذا انت محتوى كرماجي حازك بس هو كده والله جي حاز كم تعليقات ساري محمد حسين ابي ما تعليقي عندنا سنه كره والله تعليق انا اخيرا انا سات تلفزيون برليسير سات تلفزيون راس تعرف والله دغري بي ميرك محتوى مع كرمانجي متابعه دك يعني محمد حسين متابعه دك بغض النظر عن كي متابعه دك سروفر زعما طبعا وين ما نورا هنا دغري دار خص ميرك ماشي سباس كاكا وقت به سركفتن بجوار وحجي ملتي ما كرمانجي ان شاء الله بسر يا رب وقت من قرق ما رجع بحاسكي ما رجع بحاسكي اذا تي ارتم متابعه مجي متابعه كيف فيديو متولي قروك مش تاع برسك مع التصوير به ان شاء الله ماشي صح تاع خوش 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 اي والله كاكا حلو مرحبا مرحبا سرسري مال السلام والحمد لله شو على راسي سرسري كاكا حنون هرو مسألة چیه؟ مسألة سر في يوتيوب في محتوى ما يوتيوب اما كرمانجو جيو اما محتوى ما كرمانجو ام ببني عفرين بشكل ما ام ببني عفرين مشاهدين جيو دوكاتي دوكاتي ها سبب تربيت چیه؟ Xêr sebe yani xêr xêr mesela me mutabaha nokun. Ne ez yek jê jî müşahedine min jî Gişt yani şekil am. Şekil am müşahedine giyo kêm biye. Sebeb çi ye bê te bê nirnê te bê. Bi xwedê sebeb bi xwe ino noko kes pir YouTube mutabaha nake. Kes YouTube mutabaha nake. Kes mutabaha nake. Mesela Ji insanê te de hez mutabaha nake lê. Ne ne mane ne mane jê te de hez nake. Lane YouTube bi xwe video xwe te bê dirêjin dirêjin. Tegal no. Yani noka şabê me vî vî zamanî gişt em tekin erber giyo sim bixam gî qulbîn TikTok. Gî TikTok. Noka ayak jê me. Ayak jê mesela esibê darim şuxlî vorî tê mol. Ay tekem YouTube nerim takriben حافظ صد اشاره رو تجمر گی یوتیوب بس دکم و درتم ها بس عنوان دخين بس عنوان دخين مدرتم انه هي كي نشر بي كي نشر نبي در بردن بس ايضا انه ساكا ام جيتو قلب يوتيوب جيتو قلب تيك توك تيك توك سريعه تيك توك دو بينسون دو بينسون هم سريعه وهم جي شباب تسلبيني خو ايه تسلبيني تيك توك برا فيديوهات كانك برا كمدر هاو ممتعه يعني ممتعه نوكو اي توري شغل اي توري شاپر متابعه كان تيك توك تيك توك انت ياك جيم اج ياك جيم انت يوتيوب متابعه نوك تا متابعه دكم نوك بره نوك بره تاثير دكر بره پر تاثير دكر نوك انت ممل بي يعني تيك توك دريجن فيديو كان دريجن بخاطر دريجن مثلا تخيت زين وقت ما رول كم بيا بره داو دو ساعت شغل در ورد اي تيك توك وقت قلت داو بنسون بيسون هل كش ياك عجرت هل كش ياك عجرت خفيفة خدي خفيفة امشي بقول من تيك توك امشي بقول من تيك توك امشي بقول من تيك توك مع بعض خام ارتم يسار تيك توك يا ذكر عصات رد من تيك توك او قول من تيك توك تا يوتيوب تا يوتيوب مثلا ام ببين صار تلفزيوني اكيد صار تلفزيوني من يوتيوب متابعه ديك النوع اما كي وكي صار تلفزيوني مثلا تكبر المتابعه ديك يعني مولي وادو كيف يدخلون ايبر فيديو كي بخد ايبر في دخن محمد وحسين محمد وحسين في دخن محمد وحسين ايبر في دخن محمد وحسين طب ولا فيديو تولي چرا شركنا ویدیو تولی دوی وریم لی سر دکر. ایوه. وقت دبن املاف دار نه نکن لانو گی صریحه کمیل الانبر من. آره آره نه نه آشکرم کرد. ادو مال سر کری مل دو مل دیو سر کری یا که وقت حسین داره فوتو دخوازه جرا حجه بیده که تولی دک شلوار دشود به حجه چی نه حجه چی حسکر جی هبی چی ایوه هم یک آره اد دیو جی تولی مال سر کری ای تیک توکم وی حسین تیک توک چه دکه آره وقت الباقي خون آره وقت الباقي فاروكم كاك بي بزوجم بي واس كده كبر يا كبر آره واك بزموني واك بزموني فيديو تبي تولي ازم هاو نشر سر تيك توك دغري انا حاجه بحث انا هو عايزهم فيديو تقريبا تولي فيديو كان بعد كده كواليس كان جو كطال ايه كواليس مين سر امين اجيش هيرو ان شاء الله دغري دغري ترى بر محمد حسين انت متابعتك يعني من ايه تلفزيون فيديو كابين محمد ايه محمد حسين اه يعني توري برام ليس محمد حسين بس بخود كشكل كشخصي طهارة تيك توك جامتا او يوتيوب جي بري نبا جام تاني جام جي آه مبترغ اياك جام بس نه جام تاني جام شابه في زماني گشتگی چه شابن چه قیزه گون جام گی اكجي محتوى خو تيك توك شيك تيك توك شيك آه. يوتيوب بعض يوتيوب مشاهدنا من باري مشاهدين ما حفتحش حزور مرن مسير ذكر آه. مثلا نوكو چهار فيديو مهانا بلكم حزور درب سناكر فهم ناكر يعني انا زم از از جمنا انا زم يوتيوب انا زم جملات طب قلب تيك توك ما كنت تيك توك مش شغاله شغاله ما كرن سر دوام که سگه که که تيك توك شغاله تيك توك طبعا كيف بقول تيك جي شغال ترى 100% موثوق انا موثوق انا كاش صارت برا ماشم جي تيك توك جماعتي تيك توك جي تيك توك اكيد اره يلا وقت بي ان شاء الله سركفتن بيش جيوروجي وستاروجي وقت عم بيفينا تو يوتيوب جي بوريك متابعه كان عم دودا خل معناه ما سير سير كان سر سر مش عرسك سر سر كاكوزا تعرس خدش شارز بي سر سر كاكوزا كاكا مرحبا شطارو اهلا وسهلا شو حال؟ الحمد لله شكرا شو شو كذا شنو على راسي سرسري من كاكا محتوى يوتيوب خير هالنوكشة تاي برنوكو شاوبي نوكو جيكي كادن تيك توك تيك توك تشتي انا تشتي اما عجله ليش هيك وعجب كلي بيفوزو تاو كوتيني سرسري كي تشتي تشتي دغوزه تشتي تشتي كي مشهور بيه درجه تشتي كي بي مشهور بيه وانا دكن ايوه نقطة تو خود شكل شخصي تو كي متابعه دك تو يوتيوبر ما كرمانجو كي متابعه دك اه يوتيوبر كرمانجو حسن حاليا تقريبا متابعه دك حسين له محمد حسين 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 كي ايه ارنبيت كي حسين وشيرين اه نعم حسين وشيرين ها ها انتم وين متابعه دكم؟ اره او متابعه دكم طيب آه حسين وشيرين فيديو تولي دوخ سنة چیه؟ والله اخر فيديو دوغيم سا تيك توك ليش قريب تيك توك؟ اه يوتيوب عند بين اي صار يوتيوب ابر كندي متابعه نوك يوتيوب جي متابعه نوك بس صار تيك توك چی كان متابعه اخر فيديو ملش قريب كانت تيم فاطمه بغازه پره بگن دور تنبي کی؟ فاطمه اي خسكي برو. Tu çêr kê dike? Tu çêr Mehmet Husên dike lê Hesên û Şêrîn. Hesên û Şêrînê vo. Ê Fotme Fotme? Fotme ye. Ez rind ew nakim ben Fotme ye. No êdin. Êdin novî novî wan me re çê zike derdikeve? Ne Hesên û Şêrîn. Hesên û Eyşo he Eyşo Eyşo. Eyşo. Ne hew tu çêr wan dike? آخر مقطع يجنديو ما شيء زو تسرع بي تيك توك شمي كارتي في عيشو بوزي. Derket derket. Derket Hesên û Eyşê. Hesên û Eyşe hev ne tu çêr wan dike? Are. Tu çêr vê aile dike? Are are. Tamam te video tore çi bibî? Ya işte ser زوجي belki. Ser zewacê Ha şiki hona آه، أفخم عرس في قرمط قرمطلق وزنا وزنا بيت أختي وزنا وزرنا بيت أختي بيكون زرنا بيت وزنا أختي. ها. تعديل كان آه، عنوان أخو تعديل كان حسين وعيشة وأكري وزنا بيت أختي وزرنا بيت أختي تمام أم، أول أيام العيد نو كجوني تسار كجوني وادبي ولا سر زوجي işte دركت دعوت بي كجوني مثلا يوم تبعك. تبون متابعتك يعني ها بوم تبعك مش كرمجي ما بشكل عام يعني اكوبر اي شوري خوش مثلا أها. اي زون دنگي دربك يوم تبعك. شتي دفرد جزء تنتكيس تبع نوكن. بس ايه برتبه اجي تجي جماعه التيك توك متابعتك أري، تيك توك ها كي تيك توك، يعني يوتيوب او لا تراجع يوتيوب او ترى شوفي خير سريع ياك امم زي لا يكون هذا خير مثلا أيوة. مقاطع خوش ده هنا أها. يوتيوب دريج دبي حطوا تلازم ممل دبي، دار دبي. ممل دبي تو معناه متابعة اوكي متابعة بس أوكي. تيك توك اسرع أسرع. يوتيوب اسرع ترى اكيد لفتين متابعة كي مثلا دور- لا يكون دور- هذا دور- خير. أيوة. ها. تا فيديو عجبون تو لا يكون هذا خير. تا فيديو نعجبون لا يكون هذا بس وانا انت بقيت اجي ما اويتا يوتيوب جي سكنة تشيا تيك توك يعني دي والله يعني ايه انه شابي نوزكم ولا وجمدو بكشين اكيد اكو كاتن التيك توك كاتنا تيك توك مش امشي بقول من تيك توك وقت ما قلت امي بقول من تيك توك ما برضه ما يوتيوب جي برضه امي تيك توك وانا تيك توك متابعك امي تا متابعك ان شوف شاء الله لو في متشيا ولا من نعرف شنو صار شوف يا صار تيك توك صار يوتيوب بك ازات روزي دركبه تمام، سي سليم، تجي تمام واضح. متابعك ارض اكي بقول من تيك توك على راسك كيف بس عطا خوش سبوسترو اي والله سبوسترو كاكا بشير مرحبا بشترو اهلا وسهلا كيك شو وزن حال؟ سرسريم الحمد لله حال دمته على راسي ولا سر سليمان أه، وقت ما هلو بلكي بالي فيديو من طارو جو صرف مسألة ما إيه يوتيوب مثلا مشاهدين أه، شباب ولا إيه مش ياك إيه شباب دارو خير دو كتنا چه سبب مثلا أم، تش نرني تدوي مسألة دو چیه خب بری وقتی بری هم لور نشتی مدن کر أه، چود بيت زانه مثلا مثلا نوكا ملتی ما او شكل عام نه بس اما شباب ما چه ارتو أه، لچه دنرن تزانه مثلا البنته دا دسکنم انه وقتی مثلا از اونم اوزات روی دشامه یا گسه روك محدد هاي تتدو فيديو خياري آره. نوكا البنده دا دسکنم ت فيديو كي دوخي او خيري تاجي كيوتيوبر دن مثلا كي بير تكي أه، متابعة كيسا اب انتظار کی دسکنم ادبیم تشکی عجر جمرا دوخه ای بس وقتی که دو تیجی اورتو نغلق در دو سه نفسي نمط فيديو كافن نفسي نمط فيديو كافن اي اورتو كوني مثال كمده مثلا فلنفترض آه، ناس نا كاسكي محدد بس نو انا خاصم كاس نو بكم نعم محدد آه. فلنفترض آه، هرو ام لفلان دارينا هرو ام لفلان دارينا تم فلوجات مثلا آه. يوغا هرو مخشي فكري فلان شي فكري فلان شي فكري جيرمينيس قصير عوف يعني جيرمينيش كاي زون بكم تا نقل كي كرد نقل كر شيف تاكر ام تشتي عجار دخوزن شي وقتك مشاهد لتادس كنه فيدي بك نه فيدي بك تشوف فيدي بك تزانه ما يروح انتظاري ما يروح انتظاري على الفاضي فيديوك مناقل كسير كرا كاني مناقل دم سير كرا كاني مناقل سي اورتو اه، ايش دبيتشو مرة دعت ممل دبي. ممل دبي اورتو يعني وخاصة دريجي دكن بوشيرو دريجي دبي نيف ساعة 40 دقيقة 35 دقيقة تم تشتنا دانكن إيه، وتم او كده وتم نفس الشيء نفس نمط يعني آه. هرو ام شنو فلان داره هرو ام شنو فلان داره قصير عوف اورتو خلي البنديتا دسكنم تنزل لي نمط فيديو عجر انه مثلا في فيديو نقلی چونی تا چی فلان داره آه. فيديو دیرو بلا تشکی دم به قصق دم به آه، مسالوك دم به مثلا بر يوتيوبر انا تركه عربا اذ مازن طبعا هاونو طبعا حتى گشتن وي مجولي طبعا واجي تشتني واجي هونو كده قادمون آره، أكيد. بس چه هنك هنك گشتني يجي تقولي صار آره، مروه صار تغيير تغيير آه. تغيير تدايا مثلا آه، آه، چه قصه فيديو هاي قصه فيديو مثلا شو قصه فيديو يعني هو في هذا هدف في هدف الجيم ده هاي آه. اما اي برنوكو اي جماعه ما بصراحه في هدف من فيديو الجيم ده بس فيديو دوكاتنا فقط تسلاي وقوتي اكان ماركتي اكان بوزوري اكان بوزوري اجاز كان فوتي مع ايوه اكان فوتي مع لسي اكان. Orto bes tu zanî te wa qadiman ser serî min ser çav. Ez nabim nerindina bilakes saraha. Me rije hez dike. Ez pir mutabaa nakim tu bixwe ji rind zanî ez pir boş nabe şeboz me mutabaa nakim. Çû ê ez zanim yani ê ez zanim. Tu bîre qaç kete dare ta mal ser dike me ê ez zanim. Yani pir nefs xwe iade dikin biîdu nefsin wek ereb dibe. Yo taqlîdcî heye. Taqlîdcî heye û iadet nefs heye. Tiştekî yanî hana muşahid lê biskinê jê ew bikê tene. Yani tu bêj wê Walla seraha ew hedef kirim, ew hedef kirim. Ji wê doket yanî. Ew hedef kirim û ê me jî muhibbîn necah maşallah pir in û muhibbîn eze jî pir in. Eze jî pir in erê. Maşallah yekî dest pê kir bi tiştekî wek cemaetê me û hela berê. Vê mehele mesela cî ferruca li vir vekir. Tê rûyê din bibîne ora tev do gifa rûcin. Te dî şoxalî gîz dibe gî dibe Em jî we bîne. Em jî we bîne ne. Naka bûye bes ser sosyal medya. Ser wê bî erê. Ba ho de hedef meska hene ka e pirtê de hene hedef jê tine ne yönê. Pir pir. Evna pir jê yönê. Pir hene evna pir hene ve bilo em nekevin rêk bidin. Neke. Naka e min bel keke buşêr. Ez şûr ke ser xwe bikim ser vîdeo xwe. Nêzîkê berî vê bi dixwame hesibandî 60 vîdeo me hebî jê çel vîdeo ne bi dilî min bîn. Çel vîdeo ji vîdeoyê min ne bi dilê min. Hew jî xêr ne bi dilê min bin meselen. Ez do dikevim pirsin cem hene meselen. Ne ez cobê hember xwe ez dikom bibînim. Ji wê ez diftirim mecbûr dîsa qolay dikim. Yani evo jî ez yek jî te zanî ê min ke nefsê min eser xwe bibînim. Eser xwe jî dekim. Te ser min de nekir eser xwe dekim. Erê no berî vê berî vê Ehmed xoletî min temam Erê erê erê. Tara bişon tê tara bişon. Min çend fikra donê. Nizom gon te negon te nizonim. Nizom wala ê. Nizom heta bes tagir tagir xoş ê xoş be mesela wek min vê re gotî mesela te ew bike ez ê pir xoş be ê te ji orta çû dibe tu zanê. Xwe eser şêrû denga şêrû û wê Ehmedî Ehmedî Gordo silav û rêzê me taban jê merîno jene staro jene digo vîdeo çê dikirin 2006 lê berî gindi berî gindi berî gindi teqrîben 2005 video skeçes xwe re çê dikirin Xoş çê dikirin min got we xêle dewam nekir. Wala ê min seraha ê min tu bixwe heta te derxistim ser kamerê kes kesî re. Zanê hevû tim li vir heta hûr qenaet vî derkeve me bişî sê ber. Pir ê xwe pir dernodû ser kamerê. Pir jî yanê mesela tu ho şabo bo tên der. Hez nakim. Nizam me pê dihesim ino ana ser tabiatê xwe me pê dihesim me şexs din. Xwe teqlîd kitim xwe bixêr ne hesim em mustana em. Ê fewê işte pir dernatim ser kamerê wek te gotî 2006 bin 2005 bin min û Ehmed me dest pê kir. Ê min min re naxwar me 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 bardo me. Ji te tu naxwastî istinayê bê. E pê dihesim min şexsekî din im. Bes temsîl e dixwe te kevit dike skeç ke şeke dike wek temsîl çêke ho yani ne. Erê hey hew jî hey bes nizom işte cokê. Ne meşî ne meşî û ne xor. Xwe jêrî ne yani ew ginde skeçê skeçê ginde erê ginde milê sêr kirin. Yani gore wê zamanî de telefîn ne hedîs bîn ders nebî wê tişna nebî dîsa pir xweş vir derketim lê dewam nekirin dewam kirin ku ez li ku êdin li ku ne. Allah Allah kbîr Allah kbîr. Aras ne ku tu bişekil şexsî tu kê mutabaa dike ji youtuberê me. Wala ev virra nakim ne manê ez bi te re derketime ev virra nakim û ê doxre ê te tenê bi şeref. Ta vîdeo me tolê de xistî çi ye tu ma dibe? Ez sêr nakim mutabaa kirî min mutabaa doyê qenatê bes te muşarek bes ez sêr nakim ev virra nakim غيري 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 بس ها بس متابعه متابعه دike بس او اخر نقل وقت تو كوا اوكر زوتها معنا فيديو كوا متابعه ده معنا فيديو كوا متابعه دوتا ومن فيديو سيركر وهو وهو ايه ما ايش بخير مشاهده والله امبارح امبارح بحيش حزر مرة مسير والله بصراحه ايه كاس الشباب متابعنا طب شو بيد وطبعا ما حزور اسبور مهم جدا متابعه كان متابعه نو نو ابدا متابعه من لا لا بتفرق ولا بتنزل يعني محبي وبرن و صار الزبي ساكا انتقاد تنو بالشخص را زانه به شخص فاشل اكيد انتقاد ها به زانه بطريق نجاحه في شوري دهمشي سرکفتن بیشتر راجی و ان شاء الله وقت هم دیسا ویدیو تا ببینن یعنی وقت دیسا دا کبه ان شاء الله ماشي عراسك يا جماعه ساعة خوش خيوس ساعة خوش روف وريس سلام سلام ام لفرجي گیشتن تولی شال ویدیو ما بدره و به و هر کس که مار در کرد سلام و رزه مجارانا ساعت خوش وقت ما گیو گو مجی گو ویدیو ما گیو دا کتی ان شاء الله وقت به ویدیو گیو را به ای مجی و ای واجی و هر کس که المسیر کرد محتوى از یک ون یک کی بیسه بلا وقت به. Mumil ne mumil bê bes ne mumil bê heve meselê me yanê tiştek we çêkir wela em çûn bozorê mo xelk û alem gîdarê bozorê em çûme marketê xelk û alem gîdarê marketo heve meselê yanê ji wê vîdyoyê me giyarano bê muhawele kim tiştî ji vê xweştir tiştî ji vê wek bê hemas tu de hebê Xweş bê vîdyo xweş çêkin bila muhtewa te de be bila hedef te de hebe înşallah vîdyoyê we gihê hilkeşê û ê min jî hilkeşê û saeta we xweş her car weke em dawiyê de dibên ken ji rêyê we evîn ji dilê we qet û qet kêm nebe her şad û bextewar bin bi xatirê we.